ڀائرو، ڀينرو، مٺڙي، پياري پياري ساڌ سنگت جي ٿورو ته ويچار ڪيو ڪي ست سنگ چئبو ڪنهن کي آ؟ سڌي سئين سرل ڀاشا آهي، ٻار به سمجهي وڃي ڪي ست جو سنگ. هاڻي ٻيو سوال آ ست ڪنهن کي چئبو آ؟ جيڪو مري وڃي جنم وٺي اهو ست نه ٿيندو آهي شرير ست ته سري ڪرشن ۽ سري رام جي ڀڳوان پرماتما ست آهن ان جي ڪٿا ان جو ڪيرتن ست آ ته ست سنگ انهي کي ئي چئبو آ جاتي سري هري جي ڳالهه هلي جاتي ڀڳوان جي مهما هلي ڀڳوان جي ڳالهيون هلن ڀڳوان جو ڪيرتن هلي ۽ ڀڳوان جو ڀڄن هلي. ان کي ست سنگ چئبو آ. جاتي انسان جي جئه جئه ڪار ٿئي، انسان جي ڳالهيون هلن، مانجي ڳالهيون هلن، يعني پنهنجي ڳالهيون ڪري ماڻهو پنهنجي جئه جئه ڪار ڪرائي. پنهنجا ئي لاڏا، پنهنجا ئي گيت، پنهنجا ئي سنگيت، پنهنجا ئي ميت ته سمجهجو اتي ڪل جڳ آ، اتي ست سنگ ناهي. چئو هري رام. ست سنگ ته ان کي چئبو آ ڀڳوان جي علاوه ٻي ڪوئي ڳالهيون ئي نه اچن. ڀڳوان جو ڀڄن هلي، رام جي ڪٿا هلي، سري ڪرشن جي ڪٿا هلي، ڀڳوت گيتا هلي، پرڀو جو نام هلي، سمرن هلي، استتي هلي. ان کي ستسنگ چئبو آهي. چئو جئي سري ڪرشن. ته ستسنگ سنت مهاتما ويد شاستر پراڻ گرنٿ سڀ ستسنگ جي مهما ٿا ڪن. ته انهي ستسنگ جي نالي تي ڏاڍا ڪوڙا دکاوا هلي رهيا آهن، پاکنڊ هلي رهيا آهن، جاتي ڀڳوان ڪرشن جي واڻيء کي غلط چيو وڃي رهيو آهي. الٽ ڦير ڪيا ويا آهن، پنهنجا ئي شاستر بڻايا ويا آهن، پنهنجا ئي سڌانت بڻايا ويا آهن. ته اتي ساوڌان رهجو. اها ڪسوٽي اٿو، جاتي سري رام جي جي ڪٿا هلي، سري ڪرشن جي هلي، ڀڳوان نارائڻ جي ڀڳتي هلي، ڌني هلي، هنومان مهاراج جي ڪٿا هلي، ڀڳتن جي ڪٿا هلي. اهو ستسنگ ته دوکو نه کائجو ڀائي. ڏسجو، ها شاسترن جي واڻي آهي، ها ڀاڳوت جي ڪٿا آهي، رامائڻ جي آهي، ڀڳتمال جي آهي، ها. گرن جي ٻاڻي آهي. بس ستسنگ ان کي چئبو آهي جاتي سچي ڀڳتي هجي. جاتي ڪوئي رام رام نه چئي سگهي. جاتي سري ڪرشن جي 5 منٽ ڌني نه لڳي. ٻڌايو. جاتي گيتا جو هڪڙو شلوڪ نه ملي، ڀاڳوت جو هڪڙو شلوڪ نه ملي، رامائڻ جو نه ملي، اهو ته ستسنگ نه سمجهجو ڀائي. گڙٻڙ ٿي ويندي. ڀڳوان نام، سڄي سڄي ويد شاستر پراڻ گرنٿ، سنت مهاتما، 108 اپنشد، چار ويد، چار اپويد، ڇهه شاستر، 18 پراڻ، ڪروڙين ڪروڙين گرنٿ ڀڳوان جي ڪيرتن، ڀڳوان جي ڪٿا جي مهما ٿا ڪن. اهي ٻئي شيون ملن ئي ڪونه اتي. ته سمجهجو ڪل جڳ آ ڀائي، ساوڌان ٿي وڃجو. هري رام هري ڪرشن هي هري جئي سري ڪرشن.